صدح صدح بقولهم قبل هذا انت مو ربع عند ميدل لقى صار يا فر بقول لك صار هي بدك كم وقتها هي معجزه كل عضي مقالك عند كل وداك يا السلام عليكم ورحمه الله وبركاته وسلامتين شعبك الصومالي يدو رمضان كريم رمضان جميل نبينا عليه السلام والسلام اكو صلنا اد بو ما سنتين مقالك نو بشارة بشارة ما دوني سي فرصت قناعسي أذيكو قرقا قجوغو عاد إنكم لعكا سمين كرتين ما كوغي راع دقارها ما كود داشي شقالة نمضا هاد دي اي جواب تهدو هاتحي ما نجر سعدي حرسو حكود ديارسي إن أذيكو قرقا قجوغو كو شقي سين كرتين أو ولبا ديار اي كولوتا إن أيادو كباريسو قاب كادو شقي سان لهيد معالم فري إحنا اي كوغو قابتاي ما نجر سعدي حرسي لنبر كادا شاشة دا يكو قرين هاي لينكي غان هوس اي اذين سوال لغني اذن كوغو فضيني سي اد اولي حررتا ما نجر سعدي حرسي كفا ايديسو دقالها اونلاين كفريقة ما داما تلافون هيستين انترنت فرينا هيستين اذيات ولا ليال سيدا هردع برنامج كي قبا اكوسو عركتين من كا اذين مغضة ان بدن او كمي ذا دادك الصوامالي ذو اد اي اد باي اوغد رجين موقالة دي سي لبادي مالمو دي اوغدن بيي براها بلشة دي وريغي اد با لوغد رك سيح نكاس وحا اوجوغا مغالة دي مغدشو وحا اوكا قيب غلي شير قار كمي ذا بيلاها سمرون اي ديگا قبل كا اودل ee qaar kamid ah gobolada Soomaaliyeedba ay ku qabsanayeen magaalada Muqdisho baraha bulshada waad aragteen in bariha waxa ka socday nidaam la yiraado in Outer State iyo Soomaaliland waan ka go'eynaa iyo waxa noqonayna maamul gooni u madax banaano Soomaaliland intiisa kale ka go'an maadaama Khartoum State ba ay ka go'day Soomaaliland inteeda kale anagana maxaa noo diidayo inaan ka go'no aduu arimaha noocaas oo kale ayaa jiray oo barnaamij ama Kanada iyo Mareykanka iyo meelo badan oo beeshu ay digta laga soo abaaburay ugu dambeyntii waxa hoosta laga xariiqay in horta bal magaalada Muqdisho inta la isugu yimaado halka shir jiraad lagu qabto isla markaasina looga tashto ayaha gobolka Awdal iyo sidii uga go'eleed Soomaaliland inteeda kale waasa ay ugu yiraadeen hadaba ninkan waa uu kamid kulay waxa uu kamid yihiin salaadiinta dadka koofidaha waaweyn ee imaamadaha waaweyn ee baakooradaha wata oo Soomaalidu deeta wada taqaano ugu kamid yahay ninkan ayaa hadalka la siiyay ninkan arin waxa ku dhacday uusan filaneen xaqiiqatan oo mucjiso ku noqotay ayaa horta ku dhacday muuqaal labaad ayuu soo duubay muuqaalka labaad uu soo duubayna waa idin la wadaagayaa bal markii hore gifka iyo meel ka dhaca sharafeed ee uu geystay gabdhaha qiimaha badan ee Soomaaliyeed ee reer Awdal marka hore ila dhigaysta Soomaalida marka la yiraahdo waa saddexda lagu dhintay ee la isku dilay waa saddexda waxyaalo soo jireen uu ka hadlaya oo diinta iyo dhaqanka iyo waxa salka ku hayso laakiin meesha uu ku bariiqday uu san isagu filanin waa halkan reer Awdal saddexdiiba hortooda lagu gowracay reer Awdal saddexdiiba hortooda lagu gowracay dumar wixii ku dhacay waa ogtiin صدح صدح بقوله قبل هذا بكرهذا أنت بور ما عند ميدا لقى صو صاروا يا فربنا نقول صو مكان هذا دي قالنا ذا كله ما حالك صو قبتها مرك حالك صو قبتها صو مالك ما دعوه وقف يا ملك دع شرفات وما أنت قبلها رأى أو ظل أما باش يعكسه جيدة ونكا أضيقا وقست بلنكا إله بعد نكو داري هي بدا صارا يشعائرتك كم وقتا صورة ظهان مركا عرفت نكا محاسة ورني صح manin qadafka noocaas oo kala afkiisu uu qabtaa mise waa nin aan laga filanin qaybta commentary gulu soo deegaysa saas ay tahayna ninkan waxa uu doonayaa in ummada uu nooca u aflagaadeenayo ilaan ummadi waxa ay ka dhisantaa ama ka duntaa waa xawalay waa xagga dumarka ummadi hadday dumarka ka baaba'do oo xagga dumarka ka dunto ummadaasu ma hagaagto waa warshada ubadka ilaahay subxaanahu wa ta'aala ku abuuro ubadka kursi ee barbaarisa taasu maxay sababtay maanta wax walbaaba oo dhul ku labmaanan in hooyo loogu magacdaro afka hooyo dhulka hooyo waa wada aragteen soomaa dhulkayga hooyo afkayga hooyo waa wada aragteen taasu dhul markii maxay ku tusinaysaa ummadan asaaskeedu inuu yahay ama tiir dhaxad oo in waxa uu ah inay hooyo tahay marka ninkaasi waxa uu rabaa in Soomaaliland ay ka go'aan inteeda kale waxa uuna rabaa maamulka Awdal State la dhihi doono inuu maamulka qayb ka noqdo waa rabaa dadkan uu caaynayay aflagaadeenayay qadafka nooca uu geysteyna wuxuu rabaa hadhow inuu intuu soo horjoogsado uu yiraahdo xukunka wax ka doonaya waxa uu leeyahay maalin kastaaba
صدح صدح بقول وحبلات أورير أو ضلا أي بابورة عند ميلا أنت لو كحستو صدح صدح بلادي أفرفر بالضلا صو مغنا ده محل قصص ما يمركه تتكاس على رأينا وحجاميان ويومات سوري استيقظ مركه هذا أنت أسمرك ولا هاي نكن عرق يدل بلوجس ودولة مال أوجان أي عرب لجو أيو جنواي مقاحي أنتو فريستو تكا عن بار لمرت تكا عن بار لبنكين نقضي دنتو مركه محيكو كلفتي إن أمو قال كان صادو أبو أو مركه وسكود ضيوب إنه ملك هذا الكي أويري ملك اللي حيو لكن دتكو ودت هرت أنا جوجي كلنا جوجي كذا عشان جوجي دوانا كيف فهمين؟ والسعر يا سعر قال الله عظيم وها إنه هذا الكلام عيله وجد قل في كلام عظيم قبلها شرف ترى كرامة ترى عسد لي أي سوماليات أي غير أوضل وحا كرها لقلي ليا بقول أفريا طبان عدد كقرآن كابا كرها لقلي ليا قود هان قبر سوماليا إذا أردن أو إرقيا قوصتي وحا لقلي ليا بولا تيس باكا بحيليا لحبا مخلطماعا سيدا أوجيت وحن رأي لقلي الآد ياد ياد قيمة سر أولى السين إيا بلشاد الصوماليات هل كذا يجب في رسالة يساو حلاه هاي لويل وضياع هاي أصلا علينا هو مرجي وأخذ دمي كره هذا الكو خضع إنسان بلوي هاي ولا جس بك بحشي هذا الكا قبل أصلا علينا ذكر لي هذا قبل هريرة أو ذكر لي هذا حكرت كريرة أو ذكر لي هذا لما أنت كقول الألباب كأ يبلش ده قبل كا أكو عبد رسالة هي أمة الصوماليات با وحدون يعني رجال جري كس كبيحيو رجال جري تها سؤال قلت ترى جري هذا الخاص قال الله عري إلى كوس حلو إلى هب أنا خلط من بس هذا الخاص أو مجرنا الساعي هذه ميل أنا نقول ترى جري أيال دول يعني رجال جري كبيبو ماشي أقول ترى جري الحاجة وأمرك ماشي هذا أنا قلت لجلين واحد جه ما واحد يرتينا هالكتر هذا أونو ماشي وتلك أتقول ده شرتين ونقولوا أهل هذا مرد هذا من كاس هالجلين تأو بحيي قبلها الصوماليات جارهان قبلها قيمة هي شرفت له إيه هو يجا قونات قبل كأود الكسو جيدة وشي إسكما أنا إيمانين نكا معجزته ماشي كغبسة واحد إرقي دول بلوغ سودولة إرقي دول يا لوغ سودولة وحال يري وأين الأفر اللي وتنسع جذهود رالي جلين لتابن كرو أبو قصو بحسا هذا الكا قذف كا إيه قبلها الصومالي ذا كتره ورا هرجيسا لوغ سويري أو برعي بورما لوغ سويري أو ملك سو الصومالي أي جوكتو بانيكا لوغ سويري دسك كوما أني سود عن قد يد أهان أو قم سود عن وردتك وحي رباني سلاحان دادوا مركو ورو معارضة هايو ربي إني دهان محايا تو أنا جسوم الله ما كجوا أنا محانا جقلي لا بدين ورعد أو توصل جسوا قاضي تام هرك محايا سلك كويسة إن شرف كأي قيم ك أي قيمها قبل الصوماليات ويهي لما تابتان دنتو مركو حيكو كلفتي مركي الباب كسر لجا سحرة أو مخايد يصير هذا بوحكة عن اللي ورواكي قبلها عيني ورواكي قبلها عين دنتو حيكو كلفتي إنه هدنا أنتو دب أسافرستو ويرادو هذا هذا الكوى مرجي نن أضيع أيان هاي وهذا الكبعي وقلف جيت كذا عضي بيدن تكو كلفتي إس كمان أي إيماننا وحي كنت ميد قرمة كدتك الصوماليات أي كجر استعجين قبلها قيمة له أي شرفت له الصوماليات الرأو ذل شرف يما هذه هذه كجادو مركب بيد هذا الكيك وحية أنا هو أوذل صومالنا هكا جوضو إي كمو جو إيسو وابدو جوني أتمن أيجينا كجودة أيجينا أوجودة، لكن أنا جماش عن كهلا يروح وعي مركز تا وإن هلنا ضدنا عاسو كل أجرب استاجه قيمك يشرفت قبل الصوماليات إلى ذا هدي مر والبابا النوع أو قدم قنو سياسي كستا ين العمام دوين أو دوب وين أو قبل الصوماليات أسكود ينو أوقفوا هدان هل إن عكود استاجنو وحنا آمن سنة هاي إن أي قبلها أنا شرفت للدريم لهاين إن أي هستان
garba labada dhinac ka taagan oo mar kastaaba sharafkooda iyo qiimahooda difaac inay jiraan. Maskaxdu hana shaqeyso. Hana shaqeyso maskaxdu. An aamino in gabdhuhu ay yihiin tiirka udubdhaxaadka u ah in maanta dadka Soomaaliyeed alle ka sokow dadkii badbaadiyay inay yihiin gabdho Soomaaliyeed. Waxaa dhaxda u soo dhuuqsatay oo u soo gaajootay, u soo baahatay oo u soo haraaday waa hooyo Soomaaliyeed. Nin dirigsan ama duub ha xirnaado ama taay ha u xirnaaday inuu hortanadu ku aflagaadeeyo annagana aan ka aamusno ama aan ku qosolno never ever ma dhacayso. Haddaan nooca u garab istaagno ilaalinta sharafta gabdhaheena Soomaaliyeed maanta doqon kastaa kuma aanu xad gudbi lahayn. Aad baa u mahadsan tihiin ninka odaygana waa qirto waxa uu yiri. Danin odayo qooli ka dhacay waa qolof geed ka dhacday hal iska kii cafiiri gabdhow adinkuna ciimaamadaha ku tuura raalina ahaada odaygana hal cafiyo albaabadan ha laga furo. Mahadsanidiin Ramadaan Kariim baa markale idin leeyahay. War dadka masaakiinta ee Afurka iyo saxuurta aanu u diyaarsanayn aan haysanin aan ka warqabna dadka Soomaaliyeed. Salaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh.